السلام علیکم۔ منی دوستیں چک نائلہ، اللہ ترا جوڑ سلامت بکا۔ تئی حالا من مرچی سہی بیتاں کہ تو ناجوڑ بیتگے، بیمار بیتگے۔ اللہ ترا کہ است وش وشحال بکن، ترا گوں وتی فیملی مردماں دراہاں کہ است۔ انشاءاللہ ہچ سکی تو مگنداتے، بس تو باز سکی کاٹتا پہ قوم خاطرا ہو۔ اگر قوم ءَ را وفائے بہ بیت، ترا نہ شموشی۔ تو چونکہ انی کہ تو شتگے جنیوا، تو وتی اسپیچ دیم داتا، اے منی گورا دراگ ءَ نہ، من نزاناں چہ کسے۔ من پیر مردم، پمیشا منی موبائل ءَ من جواب دنتی۔ پیر یک شے کسی کسی درد نہ، موبائل ءَ من شنگ کنگا، در میسج ہم دیم دیگا، ہچی گوشگا نہ نا۔ منی ہمے ترسے ہمشے، منی میسج ہم ترا شاید رسگا نہ ہو۔ اللہ خیر کن انشاءاللہ۔ ترا شاباش انت، تو ہچ وت، تو باز ہمت کو، تو انگا ہم ہمت بکن۔ مئے دراہانی عمر ترا اللہ بہ بخشی کہ ہستے۔ ہاں۔ خدا ترا کامیابی کنت۔ و برات و کسانی گما اودا کہ ہستیں، وتی چک مردماں گوں تو وش وشحال بہ بے انشاءاللہ۔ ترا ہر چیزی ضرورت بہ بی، مارا بگوش انشاءاللہ ما حاضریں ہو۔ اگر مارا وتی جان و گد ہم لیلام کنگ بہ کن، ما لیلام اش کنیں پہ تو، پہ تئی قوم واسطہ ما قربانی دیگا تیاریں۔ اللہ ترا کامیاب کن و مردماں و سنگت و براتاں و چکاں دراہاں سلام کن۔